میانہ بندہ فجرس ونیام اصلات خیر من النو آخن زہرس ونیام حیال الصلاة آخن اصرس ونیام حیال الصلاة حیال الفلا آخن مغربن تکر میں آلو عشان تکر میں آلو آخن دوہس مز کنے لٹ اتت تام کرنایا میں پنس بند ست آلو ول ونچ سے پان ہی بالو کر ول ونچ سے بہ پان آلو کرن ای میانہ بند چھکا ونکس بیدار گومت چھیا آسمانس کن ات تھود تلت تل آسمانس کن ات تھود چین ات کرن خالی پخ منگ کیا منگن تہ کرے سوری عطا منگ پنن ابن سطر ابن کرے سطر من کیا حاجت تہ کرے پور تمام مشکلات ہند حل چھن صرف ہسپتالس اندر نہ مشکلات ہند حل چھن پیرن تہ فقیرن نش نہ مشکلات ہند حل چھو رب سندس دربارس اندر بجن بجن بیمار علاج ہم گئے اسباب مگر تیل دن تم فائدہ یل رب العالمین سن اذن اس یس شخص عرفک دو نو ذل حجہ روز تھاو احتسبو علی اللہ بشس امید تھاون ربس نش کیا ان یکفر السنۃ التی قبلہ یم ام سن پتم وری گنا آسن رب العالمین کرس امہ اک دہ بدل تمن تمام صغیر گنہان افوت درگزر ایک دن کے بدلے اک دہ بدل یتھ نیم بلکہ وسنت التی بعدہ اس ین وول وری یم امس ات مز خطا ات مز لغزش ات مز گناہ لکٹ لکٹ گسن ایڈوانسس اندر قبل از وقت کرس رب تمن افوت درگزر جوانو کت کس جوانی یس نت مز عبادت اس رب سن کت کس سا جوانی یت مز یس عمل اس یمس جوانس نتجہن ورین مز اکس عرفس آسن نا ام روز تھامت کت لگ ام سن جوانی شیخ الاسلام ابن تیمیہ رحمت اللہ علیہ سوال کرن دنیاس من رمضان المبارک آخری عشر بہتر کن دنیاس من ذل حجہ گوڈنک دہ دہ بہتر شیخ الاسلام ابن تیمیہ رحمت اللہ علیہ فرماون رو لحاظ ہسا آخری دہ روز رمضان چہ بہتر دہو لحاظ گوڈنک دہ دہ ذل حجہ رمضان چو رمضان کیو آخری دہو دہو کھت بہتر یہ خطبہ تقریباً عرب و اجمس اندر یت ریتس اندر یون بیان کرن یعنی اگر اس حرمینن ہند خطبہ تش بوزن تمہ فضیلت تم تہ بیان کرن یم فضیلت آز بروٹ بیان کرم ساڑ ژودہ شیتھ وری محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہا لہذا ہر وری کت بوزن بس یہ تجدید یا یہ تذکیر یا یہ یاد دہانی خاطر اور قرآن مجید احادیث مبارکن اللہ تعالیٰ اخ اعجاز بیان کورمت یا تھومت کہ یت وریس اندر یہ بیان یہ کرن زن تہ آسن یہ تمے دہ بوزمت ازکس خطبس اندر کرو انشاء اللہ تعالیٰ تہ بروٹھ کن بیان یم ذل حجہ کے حوالہ خصوصاً یمن دہن ایامن متعلق کیاز عظیم ترین دوش اور ات کیشی یہ عظمت آمز بیان کرن یمی تم ایام
یمن ایامن اندر حجج تلویہ شیون بلند کرن یعنی قریب قریب چھ شیٹ لش ہوئے سب یم پرن چاس لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک یم یمی تکبیرک بلند شکارن اے رب کریم اشی حاضر لبیک حاضر ش اللہم لبیک اے سان رب اشی حاضر لا شریک لک لبیک چھوئی نچکا شریک یعنی توحید گواہی دیون تقریباً شیٹ ساس لک شیٹ لچ لک یلی شیٹن لچن لکن ہنس زبان ایسی ونن خانہ کعبس بوٹ کن یلی شیٹن لچن ہنس آواز مکہ پیٹ عرفاتستام منہستام مزدلفستام یہ اخ پکار ایس لا شریک لک لبیک اے رب العالمین اشی حاضر تشوی نکا شریک رب چانے خاطر چھ سارے نعمت چانے خاطر چھ سوری حمد تشوی نکا شریک یعنی توحید چ آواز بلند کرن اور یمن ایامن اندر شاو موجب فضیلت یمن ایامن اندر شاو موجب فضیلت یک من چھ واریہ اعمال جمع گسن یمن ایامن اندر ش پور ولس اندر یمن قربانی کرن یعنی یمن دہن دول مز یمن سور دو ش قربانی ہندو اور تمن من ش یمن قربانی کرن اللہ تعالی سے رضا خاطر چھ لش بدن جانورن ہون نظران یمن رب سندس دربار اندر پیش کرن یمن ایامن اندر ش فضیلت کہ اسلام یس نعمت اللہ تعالی سن طرف ساری خود زیادہ چھ بڑ بار نعمت سگو کہ اسلام یمنی ایامن اندر شو اللہ تعالی سو مکمل کرمت الیوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی و رضیت لکم الاسلام دینا یمی ایام یعنی عرفات کو میدان اوس اور عرفات کس میدان اس مزس خطب دیون یوم النہرک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آیت گئی نازل آز کر ایسی دین مکمل یمن ایامن اندر چھ فضیلت اللہ تعالی فرماون والفجر وليال العشر والشفع والوتر قسم چھم فجرک بے دوہن روچن ہون بے جفک بے تاکک علماء مفسرین کرن بیان والفجر مراد حسا شو خصوصا یمن دہن دون ہون فجر بوشز گزارش کرن یعنی اگر اس خود ببوزو سینن اعمالن اندر گیس اضافہ گسن پگہی پیڑ گیس تقریباً کسے فجر پیون یعنی یس پوٹن محرمجان المبارکک اعمالو لحاظ موسمی بہار شو تمہیں انداز گیس یم دہ دہ تباسی بے خبری ش لا علمی ش میں ان تو ایک گوڑنے تھی رمضان المبارکو کھوت فضیلت وی مقدس عظیم ترین دوہ دوشی یمزن شروع گسن ویلچ اور کہ مفسر ش بیان کرن امیک مطلب حسا گو پرت کن فجرک شو اللہ تعالی قسم ہاون وليال العشر دوہن روچن ہون دوہ روز ش یمی مرا اگر کان ویسی کمپلیٹ ہے سو یمن دہن دوہن یا نون دوہن روز تھوبیت لگاتار ہے سو یم نو دہ روز تھوبیت انشاءاللہ بوٹ کن کرو بیان قرآن و حدیث روشنی اندر واری زیادہ فضیلت اور یمن ایامن اندر والشفع والوتر قسم چم جفک تو تاکک بیان کرن علماء مفسرین جف مراد چھ تمام تم جوڑ جوڑ تاک مراد چھ تمام تم تاک مگر کہ علماء کرن بیان جف مراد حسا چھو یوم النہر یعنی بج از ہن گورنک دو سگو دہ ذی الحجہ تاک مراد حسا چھو نو ذی الحجہ
یہ کی مفسر کرن بیان اوئی موجوب یمن ایامن اندر واریہ زیادہ فضیلت آمز بیان کرن گو میون یت من شاخ عظیم ترین عبادت یس اختتام واتن اسلام پنچم رکن سو گو حج یل حج مکلاون سون ہو صب ام پتن تم چ خوشی اندر اللہ تعالیٰ عید تھومت یعنی اخ فریض اخ رکن اسلامک مکمل کرنے پت خوشی اخ اسلامک رکن مکمل کرنے پت خوشی سا گئی عید الفطر رمضان المبارک یہ ژورم رکن حج بیت اللہ یہ پونچم رکن دونوئی ادا کرنے پت اللہ تعالیٰ مسلمان زی عید دسم سہ گو عید الفطر عید الاضحیٰ اور دونوئی عید مناونہ تمہ سات یل اسلامک زو رکن مکمل گھ اور شاید چ زیادہ پہم عبادات یت من جمع گسن توحید یعنی حول صوب یا عام اعلان کرن لا شریک لک گو توحید گواہی شی بیت دیوان نماز شو پرتھ عام انسان اگر گرس اندر کوتاہی کرن شو مگر یلی حول صوب حج کرنے گسن چھو ہمیشہ کوشش کرن سارے نماز گھسس بہ حرمس اندر پرن یت حرمس مز اکس نماز لچھن نمازن ہن ثواب چھو گو دویم رکن تہ اصل پر ادا کرن تریم رکن زکات یا مال خرچاون اللہ تعالیٰ سن وتہ مز یس امس زادرا چھ لگن یا یس امہ بوڑھ خرچاون چھ یت ات اندر یون کہ یعنی مالی طور واریہ زیادہ آز زیادہ پہم اہتمام کرن ژورم گو کہ عامن خاطر یا حساب تہ ہیکہ تت یم دہ تھوت اللہ تعالیٰ سن رضا خاطر یم زن روز آز تھونی یا تھائی کا نفلی روز بڑا اجر دیس اللہ تعالیٰ اور یتھے پٹ گو پونچم سو گو حج بیت اللہ یت پٹ اسلام تقریباً پانچوے رکن جمع گسن یمن ایامن اندر اور بے اللہ تعالیٰ شو بیان کرن ویذکر اسم اللہ فی ایام معلومات اللہ تعالیٰ سن ذکر کرو تی ایام معلومات اندر عبداللہ ابن مسعود عبداللہ ابن عباس تو باقی کے صحابہ تو تابعین فرماون کہ یہ سا شو مراد یمی دہ دہ یہ سا مراد یس تہ قربانی کرن چھو امس قربان جانورس پہ تھی ذکر کرن چھو بسم اللہ واللہ اکبر یعنی یس یہ قربان کرن چھ اس یہ اللہ تعالی سنس ناوس پہ اس کر اور کیا وجہ یمن دہن دہن ہنز فضیلت اور کیا عشر ذلحجہ یم چھا رمضان خود بہتر تہ کور مے بیان دونوئی نقط شیخ الاسلام ابن تیمیہ رحمت اللہ علیہ فرماون دہو لحاظ چھو یمئی دہ دہ دہو لحاظ چھو یمئی دہ دہ بہتر رمضان کیو دہو خود روزو لحاظ چھ آخری دہ روز کیاز تت من چھ لیلت القدر اور یمن دہن دون من چھو یوم النہر تو یوم العرفہ یمن دہن دون من چھ یوم النہر یوم العرفہ ہوت من چھ لیلت القدر لیلت القدر کی وجہ سے آئی تمن دہن رچن فضیلت دن یوم النہر یا یوم العرفہ کی وجہ سے آئی یمن دہن دون فضیلت دن تی کرن بیان محمد رسول اللہ صلى الله عليه وسلم ما من أيام عمل صالح فيهن أحب إلى الله من هذه الأيام العشر فرماون نبي عليه الصلاة والسلام فرماون الله تعالى شن باقي دهل مزدس كه عمل محبوب كه عمل پسند يزا پسند الله تعالى يمن دهن دون مز عمل مسلمان سز پسند شه صحابة كرامو كر عرض يا رسول الله صلی اللہ علیہ وسلم ولل جہاد فی سبیل اللہ جہاد فی سبیل اللہ تنا یعنی جہاد فی سبیل اللہ خود چھا اللہ تعالیٰ کا نفلی عمل پسند نبی سسو فرمو
ولل جہاد فی سبیل اللہ ہاں جہاد فی سبیل اللہ تل امی خود چھ اللہ تعالیٰ پسند اگر اخ انسان یمن دہن دون مز کا عملہ کر قرآن ورخ پڑھ نفلی رکعت جوڑہ پڑھ روپیہ ہت اللہ تعالیٰ سنی وٹ مز دی ذکر اللہ کر سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ باقی کہ کام کر اللہ تعالیٰ جہاد فی سبیل اللہ کھوت تم پسند مگر فرموک الا رجل خرج بنفسه وماله سوائے اس شخص جس دراو پنن پان ہے پنن مال ہے فلم یرجع من ذلك بشیء نہ آس مال واپس نہ آس جان واپس ام سن کھوت بہتر چن کی یعنی تمہیں بون بون وچھو تو جہاد فی سبیل اللہ کچھ اسلام اس مز فضیلت یہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم بیان کر فرموک پسند چھ کرن محمد رسول اللہ بنہرا اللہ تعالیٰ سن وچ مز پتما شہید کرن پتما بے زند کرن پتما شہید کرن اتھے پٹ گزرو وارہ لٹ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر یمن ایامن متعلق فرموک ان خود عمل چھ اگر کا نفلی عمل یمن دہن دون مز کے واریا موقع چھ اس اللہ تعالیٰ دیون یہ بند سن فہد خطر آسن یہ بند سن فہد خطر آسن مگر اس بند اللہ تعالیٰ سن شنگت اس شن تگن فہد تلن ات مقابل اگر دنیاوی طور کا آفر یہ دنیاوی طور کا سکیم نیر یک دم چھ لائنن ہز لائن لگن یک دم چھ تماماً پتہ لگن آج چھ نو سکیم تت چھ یم یم فہد اللہ تعالیٰ سن طرف یم ساتن یم آفر چھ آسن اور بندن گسی تیسہ زیادہ اکس اخ پہ سبقت ننج کوشش کرن کہ فل یتنافس المتنافسون سبقت کرن والن پزی سبقت کرن بوٹ پکن والن پزی بوٹ پکن خیرات چن کامن اندر پزی اکس اخ بوٹ گسنج کوشش کرن اور لہذا یمن دہن ایامن اندر پزی ایسی واریہ زیادہ تم عبادات تم اعمال صالح کرنج کوشش کرن یم سن انس اللہ تعالیٰ اس قریب گسو یم سن انس اللہ تعالیٰ سن تقرب حاصل کرو کہ از رب العالمین چھن ویسن پنس بندس پر ظلم کرن کہ از اللہ تعالیٰ چھو پنن بندن سن محبت کرن یم ساتن اللہ تعالیٰ سبحائش منادس اسس ناد دیاوناون اصلاة خیر من النوم اے شنگن والو نماز ہاشو امی نندری خود بہتر نماز ہاشو امی نندری خود بہتر حی آل الصلاح حی آل الفلاح ولیو نماز خطر ولیو کامیابی خطر کامیابی چھو نات بستر اسمز کامیابی چھو مسجد اندر ولیو مسجد مز کامیاب گچو ولیو مسجد مز یم مسائل ایسنو اللہ تعالیٰ کر تہن تم مسائل حل اگر تہ مشکلات آسن تمن مشکلات بنو اند بڑ اللہ تعالیٰ سنس گھرس اندر یہ تہ اللہ تعالیٰ سن یہ منادی ناد دیون مگر یلی یس مسلمان وٹھ ام پتن کر تلاوت اقیم الصلاۃ لدلوک شمس الی غسق لیل وقران الفجر ان القران الفجر کان مشہودا دپن فجر ویش خصوصاً اللہ تعالیٰ سن اخ الگ ٹیم آسن الگ تم فرشتہ آسن یم تمس مسلمان سن قرآن چھ بوزن یم مسلمان گھرن اندر تلاوت کرن ہائے افسوس یم سادن اس پانی گھر وچھو فجرن چھا تلاوت گسن فجر ویش چھا کیز ام سات چھ فرشت گیراو آسن کرت فرشتہ آسن زمین اس پر چھاڑن چھا کان سو گرا چھا کان سو گرا یہ جس تلاوت آش چلن اور تت گرس پر برسائن رحمت اللہ تعالیٰ سے نیم پھرشت مگر کہتے کہتے بوٹ کال ایس آج نوی آنچ اس کام کھاڑن مکانن بوٹ کال ایس دائی فٹ تم بڑ طاقچ ایس سوئن مسلمان بزرد یم اس قرآن مجید تاگن اس پرن سوس صبحوئی بہون دور اس یل تراون
اتے اس قرآن مجید بوڑ سو تخت یعنی اس واریہ بوڑ سو تختس اندر لیکھت اس قرآن مجید یہی اس حلمس پہ رٹن اتے اس پڑن الف لام میم ذالک الکتاب لا ریب فی مگر مسئلہ چھ آز آز اگر اس وچھو تم مصحف تہ بن آج مصحف کھولن تہ مشکل گھن دپن ون کس والے تاخ پہ ون کس والے امہ المار مز ون کس مصرائے ات گلاف ات قرآن مجیدس یہ جلدی اگر پڑن کھانا ورقہ موبائل پہ تہ ون یہ پڑھن لہذا سہ مصحف تہ ون اتس کی تلن تت الگ فضیلت اگر اخ مسلمان سہ قرآن مجید اتس کی تلہ ہا تم نعمت تہ گئی گ خصوصاً ون تم نعمت واپس اننے اگر یہ دہن دہن من سہ نعمت پنن گرن من انہا اور یم ساتن نے یہ بند ون فجرن تن وتھان کہ اصلاۃ خیر من النوم بوز پتہ ظہر واتن بیس منادی نعت دیوان بیس منادی نعت دیوان حی علی الصلاح حی علی الفلاح امس نو کرکٹ تراون یلے امس نو زمینداری تراون یلے امس نو دکان تراون یلے تیل تس اللہ تعالیٰ موقع دیوان میں بندہ اگر بہ یس قرآن سے بیان کرن یم ساتن سو گناہ کرے تمی سات ہکے ژے بہ سزا دی تمی سات ہکت عذابس مز گرفتار کرت اور نماز پرن انشاء اللہ تعالیٰ سز عبادت انشاء اللہ تعالیٰ قریب کرن نماز تراون یہ رب سز نافرمانی اور اس نماز ضائع کرے اللہ تعالیٰ چھ تت قومس ضائع کر اس اللہ تعالیٰ سن احکام تراون چھ رب چھ تمن تراون اس نو رب سن احکام حفاظت چھ کرن اللہ تعالیٰ کر تمن حفاظت کہین تہ یل نہ ونی ظہرن تہ چھ یونی اثرس چھس دیون بیہ منادی نعت نہ پڑت فجر نہ پڑت ظہر ول پڑ اثر ول رب العالمین کری مغفرت کیز ول اثر قسم ہاون زمانک یا اللہ تعالی فرماون حافظو علی الصلوات والصلاة الوسطى نماز ہنز کریو حفاظت خصوصاً منظم نماز ہنز منظم نماز چھ دیگر نماز کیز ام ساتن شو فرشتن ہن ٹیم یمن چھ ڈیوٹی بدلن یم فرشتہ آسمان پیڑ وسن زمینس پیٹ ڈیوٹی دن خاطر اور یم زمینس پیڑ آسن تم کھسن ہیور یلی اللہ تعالی عالم الغیب آسن باوجود یمن آسمان کن فرشتن پر پرسن یم زمین پر ہور کھسن کتو حالت مز لبو تو مین بند یل تو ہور کھدو اگر اس متعلق پس ربا چون منادین دیت ناد حی علی الصلاۃ حی علی الفلاح یمو دوپ تیتسی کالس کرو گاسلے ژور لونو تیتسی کالس مکلاو کل ژورن دوہ دیت تیتسی کالس کرو فلین کام تیتس کالس یہ خریدار یوت کال یم سوچ یمو تھو ربن کر تم خریدار تہ پتہ بند ربن کر تم خریدار تہ بند مگر خطا نہ کنس خطا مسلمانس پانس کاش کہ خریدار ژھاڑ ہا یہ مسجد اندر ربس کرے ہا زار پار اے ربا ژے چھک حالات بدلاول وول ژے چھک حالات تبدیل کرن وول ژے چھک برکت عطا کرن وول ژے چھک خریدار سوزن وول ربا یہ کس حالت گئی سنس کاروبارس آز اے دوس آسن مسلمان دکانس پہ بیت شام تام چھن کوئن خریدار یوان ربا آز اے مسلمان گام پہ وسن مختلف علاقوں پہ وسن دکانداری کرن خطر بت ڈب ہت سوت کرائے لاگن چند شامن کھسن واپس مگر کرائے تن زین شامن آسن بچہ پیارن اس این اور آز مول کی خربز کلو خربز ز کلو ہین وین بی کہ چیز مگر یہ مسلمان امس دہس دسلاب تشر پہ گھن یہ کیا وجہ چھو وجہ چھو ما اصابکم من مصیبت فبما کسبت ایدی الناس یا فبما کسبت ایدیکم اس تو تی مصیبت واتن چھو شتے پنن اتن ہن کرتو ولی یم ساری حالات بدلاو مگر ضرورت چھ ربس نزدیک ضرورت چھ اعمال صالح کرن خصوصا یمن ایامن مز یم ون ین ول چھ بوس بوس عرض کرن اصر ویز یل اخ مسلمان آو ام پتن چھ مغرب
امہ سات تیون ام پت عشا ام سات تیون پتہ کیا پت اللہ تعالی رات ہندس آخری پہرس اندر یہ فرمو رسول اکرم گوڈنکس آسمانس پہ اللہ تعالی نزول کرن یت پر ربس شب پت رب العالمین ونان با الفاظ دیگر اگر چیم حدیثک الفاظ شن میانے بندہ فجرس ونیام اصلاۃ خیر من النو آخن ظہرس ونیام حیاء الصلاۃ آخن اصرس ونیام حیاء الصلاۃ حیاء الفلا آخن مغربن تہ کور مے آلو عشان تہ کور مے آلو آخن دہس مز کنے لٹ اوتھ تام کرنا آیاو مے پنس بندس ست آلو ول ون چھ سے پانے بالو ول ون چھ سے بہ پانے آلو کرن ای مین بند چھکا ونکس بیدار گومت چھ آسمانس کن ات تھود تلت تل آسمانس کن ات تھود چین ات کرن خالی پخ من کیا منگن تہ کرے سوری عطا من پنن ابن صدر ابن کرے صدر من کیا حاجت تہ کرے پور تمام مشکلات ہند حل چھن صرف ہسپتال اندر نہ مشکلات ہند حل چھن پیرن تہ فقیرن نش نہ مشکلات ہند حل چھو رب سندس دربار اندر بجن بجن بیمارین علاج ہم گئے اسباب مگر تیل دن تم فائدہ یلی رب العالمین سن اذن اس یلی رب العالمین سن اجازت اس اور اخ انسان کی چھ زیادہ پریشان یہ کرن پنن پریشانی ہند حل رب چھس پانے بیان کرن والا کس پریشانی چھے مانگ میں بکرے ساتا یل نہ اس منگو اشن منگنے مہنو مسلمان دوستو بزرگو ٹاٹھو ایام چھو تم ین ول تلی یم ساری فائدہ یمن ایام نہ گس فجر نہ گس ظہر نہ گس عصر نہ گس مغرب نہ گس عشاء اخ نماز تہ گس نہ اس مس گس خصوصاً اگر یمن دہن دون وتھاو سل اتے کرہ رب زار پار رب کریم مشکلات و شنال ولم مصائب و شنال ولم رب العالمین عمومی طور تمام ورلسن مسلمان پریشانی حال خصوصاً اس پریشان گھرن اندر پریشانی ای عرش والی آگ اگر نہ ژ کرکھ یمن پریشانی ہن حال تیل کت گھو اگر یہ اخ مسلمان یمن دہن دون اتے منگی ربس اور رب کرے ضرور عطا رب دیا ضرور کیز نبی علیہ الصلوۃ والسلام فرمو افضل ایام دنیا ایام العشر دنیا من افضل ترین ایام تم ہسا چھو یمے دہ دہ اور بیان کرن علماء کرام مختلف شرح اور بیئی کے حدیث چن کتابن ہن کے الفاظ انن فرماون فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم افضل الایام دنیا العشر یعنی عشر ذی الحجہ کہ فرماون عظیم ترین دہ دہ ہسا چھ یمے ذی الحجہ دہ دہ قیلا ولا مثلہن فی سبیل اللہ بے اس روایت سندر فرماون آو کیا فی سبیل اللہ ہش عمل تشنا اللہ تعالیٰ اس نزدیک محبوب کیا فرموک ولا مثلہن فی سبیل اللہ الا رجل افرا وجہہ بالتراب سوائے تمس شخص یمس بت پیو پتھر اور امس گو لت پت ات رب اندر ات لچ اندر سوری پان ام سن مال تم سن جان یت چھن کیا ام وسط یس اخ انسان عمل کرے تیوتا لیکھس اللہ تعالیٰ اجر اور پتہ گئی قربانی مگر قربانی بوٹ واریہ تم اعمال یمن دہن دون مز کرو فرماون عشر ذی الحجہ اندر شو اللہ تعالیس قریب تو جہنمس دور گسنک واریہ تم اعمال تمن اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمو علیک بالصوم فانه لا مثل له تھو یمن ایامن مز روز یا نفلی روز ازو تھاون کیز روز فانه لا مثل له روزن ہشن خاص بے کا عملہ
روزہ چھ اللہ تعالیٰ ہس واریہ زیادہ پسند عمل، کیاز ات من چھن زیادہ ریاح گژھن کی. مے ون تہ پت می جمعہ تہ قربانی چھ اس کرن مگر ریاح چھ واریہ زیادہ گژھن. مے ون تہ یتی کی 5 لچھن چھ قربانی گژھن، 10 لچھن چھ قربانی گژھن. سکس قربانی گئی یت من یوت باو بڑ، یت من یز بول بڑ. اگر ماز لحاظ اس وچھو سو لگی ہے 50,000، سو لگی ہے 60,000، مگر سوئی جانور چھ 5 لچھن 10 لچھن گژھن. یہ کس قربانی چھ؟ بیان کر حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم امی قربانی کرن بوٹ اگر تو نفلی روز تھو اس عملشن اللہ تعالی اس نزدیک کہن فرماون یم ساتن یہ حدیث مبارک بیان کر اس امیک راوی چھ تمس راوی چھ ناو ابو امامہ باہلی رضی اللہ تعالی عنہ یلی حدیث مبارک چھ روایت کرن صحابہ فرماون دپن کہ دہس من چھن اس زہ تہ وچھمت 10 وتن کشر پٹ ام سنس گرس اندر، یعنی چولہ اس دہس من کنے دہ دزل. یل تمو حدیث بیان کر علیک بالصوم فانه لا مثل له، روز تھو اس عمل چھون اللہ تعالی اس کہن تہ محبوب. فرماون ابو امامہ سنس گرس من چھن پتہ اکسور دان از کس اصطلاحس من گیس دودمت زہن تہ دپن یم دہ ون دزن اس یم دہ دہ نبر اس دہلی نیران صحابہ اس پان سمجھن آج ات گرس من مہمان آمت، آج ات گرس من مہمان آمت. دپن یل وشن اس یون برابر اس آسن یمن مہمان آمت اور تمی دہ اسم چولہ زالن دہلی یمہ حدیث مبارک بوزل پتہ یم دہ مہمان یہ تمہ دوس چولہ دزن ورنہ زندگی من چھ پت ابو امامن چولہ زولمت دہل. تیژہ اس نفلی روز تھا، تیژہ اس نفلی روز تھا اور خصوصاً اگر نہ ون یمن دہن دون مز روز تھو تہ میانو مسلمانو واللہ العظیم رب چھ واریہ موقع دیوان، رب چھ واریہ شفیق، رب چھ واریہ رحیم، رب چھ رؤوف الرحیم. سو چھ پنس بندس سۭتۍ محبت کر، کوت محبت کرن دنیا من ہیک نہ مول موج تہ تیتھ محبت کرتھ. فرماون نبی کریم صلی اللہ علیہ وسلم ہاو سیام یوم عرفہ احتسب علی اللہ ان یکفر سنۃ التی قبلہ و سنۃ التی بعدہ. فرماون خصوصا عرفک دروز تھاون میں ون تہ پرس تہ یعنی عرف گس باسن تیوت زن تہ گس باسن ماہ رمضان گوڈنک دہ. عرفک روز گرک تھاناون پان روزن زن تہ گس باسن رمضان المبارک گوڈنک دہ. مگر کت کت کاش کہ اس ایسا پنن گنہن پہ نظر، کاش کہ اس ایسا پنن آبن پہ نظر، کاش کہ اس ایسا پنن خطہن پہ نظر. بیان کرن مسلم کے حوالہ نبی علیہ الصلوۃ والسلام یس شخص عرفک دہ نو ذلحجہ روز تھاو احتسبو علی اللہ بشس امید تھاون ربس نش کیا ان یکفر السنۃ التی قبلہ یم ام سن پتمی وری گناہ آسن رب العالمین کرس ام اک دہ بدلہ تمن تمام صغیر گنہان افوت درگزر ایک دن کے بدلے اک دہ بدل یتوی نہ کی بلکہ وسنۃ التی بعدہ یس ین وول وری چھ یم امس ات من خطا ات من لغزش ات من گناہ لکڑ لکڑ گسن ایڈوانسس اندر قبلز وقتی کرس رب تمن افوت درگزر. جوانو کت کس چھ جوانی یس نہ یت من نہ عبادت اس رب سن، کت کس چھ سا جوانی یت من نہ یس عمل اس یمس جوانس نہ ژتجہن ورین من اکس عرفس آسن نہ ام روز تھامچ کت لگ ام سن جوانی. پرژھو تمن یم دپن جوانی گس واپس یہ اغتنم خمس قبل خمس شبابک قبل حرمک پنن جوانی زانیو گنیمت بجر ین بوٹ یم بزرگ آسن بوزن تم آسن دپن کاش استے جوان واپس گژھ ہاو استے تھاو ہم نفلی روز. جوانو
اگر بے حیائی نش بچن چھو پنس نفسس لغام دین چھ غلط تعلقات تھاون نش پنن پان بچاون چھو تیل کیا چھو یا معاشر الشباب من استطاع منکم الباء فلیتزوج فانه اغض للبصر واحسن للفرج اے وقت کیو جوانو یمس تائی من طاقت چھ نکاح کرنک سو کریو نکاح نکاح سید کرو اللہ تعالیٰ ہن چشمن جھکاو عطا شرم گاس کرو حفاظت مینو جوانو اگر نگرک تلاش چھ تلن اگر نگرک تلاش چھ تلن جوانی چھ تقاض کرن جوانی چھ تقاض کرن نکاح کرہاو مگر ون چھن مالی طور مضبوط کیا یا گرک چھن تمہ انداز کوشش کرن کیا تیل چھ ژے مشور دیتمت مشیر پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک فعلیکم بالصوم فعلیکم بالصوم میٹرک کی جوانا اس ٹی ڈی سی ایس ایس پڑھ پی یو سی ایس ایس پڑھ گریجویشن ایس کرن یونیورسٹی ایس پڑھن اور امس چھ یہ فرمان محمد عربی صلی اللہ علیہ وسلم سن ضرور آز اپناؤن فعلیکم بالصوم فانه وجاء ستھاؤ روز روز چھو ڈال روز چھو بچاؤ روز چھو سپر یہ بچائی ز گنہو نش خصوصاً تھاؤ یمن دہن دہن مز روز خصوصاً تھاؤ عرفو چھ ین وول تتھ مز تھاؤ روز اور نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمومت ما من یوم اکثر من ان یعتق اللہ فیہ ابدا من النار من یوم عرفہ مسلم اندر چھ یہ حدیث مبارک تیر چھ رب العالمین دنیا مز کن تہس مز آزاد کرن جہنم کے نار نش یہ جہنم کے نار نش آزاد چھ کرن عرفک دہ ساروی کھت زیادہ عرفک دہ جہنم کے نار نش آزاد کرن اور یس انسان ون عرفک دہ روزے تھاو یل ربس نش فرشت حاضر گسن اللہ تعالیٰ چھ زانن سانن دلن ہند راز ام باوجود یل فرشت آسن ونن ربا آز یل اس عرفات اندر وت شیٹ لچھ لوک اس پڑن ربنا آتینا فی الدنیا حسنتو وفی الاخرت حسنتو وقنا عذاب النار سارو خود عظیم دعا یس کرن شیون عرفات کس مدال سندر یا تکبیراتن ہن بلندی یون کرن اور فرماون نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماون یس شخص عرفک دہ روز تھائے دون ورین ہن گنہ چھ امس معاف ون یل ہوتہ آس تمن خاطر نہ کی یعنی حاج صوبن خاطر نہ یم گرن مز بہت آسن یہ تہند خاطر اور ام پتن یس بیاخ دہ ین وول حاج صوب تت الگ قربانی یت گھر ول الگ قربانی ین کان سمجھ دپہ اس حاج صوب حجس گومت سہ کر تت قربانی تم سز قربانی اس نخ یا وس نخ تمس الگ الگ حاج صوبس الگ اکھ اکھ قربانی اور یت مسلمان گھرس اکھ اکھ الگ قربانی نی الگ حاج صوبس الگ اکھ قربانی گھرس اندر اکھ قربانی چاہے ہتھ ہت آسن اکس چولس مز افراد پنژہ آسن شیٹھ آسن دہ آسن وہ آسن یہند خاطر اخ قربانی اور اتھے پاٹھ یمن دہن دہن مز امام بخاری رحمت اللہ علیہ باب گنمت باب الفضل العمل فی ایام تشریق یعنی یمن ایام تشریقن اندر عمل دہ ذی الحجہ کاہ ذی الحجہ بہ ذی الحجہ تروہ ذی الحجہ اور یا کرن بیان امام بخاری پت حدیث مبارک اونمت نو شت ارہٹ حدیث نمبر فرماون کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو کہ یمن دہن دہن ہز فضیلت واریہ زیادہ مگر پت کیا صحابہ کرن عبداللہ ابن عمر اور ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماون کہ تم ہسا اس یل فسٹ ذی الحجہ اس نیرن چاند اس نیرن چندر اس نیرن یم یون بازر پڑھن زور اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد عبداللہ ابن عمر ابو ہریرہ فسٹ ذی الحجہ پہ تم برابر تروہ ذی الحجہ تام پڑھن
تصور اس دیوان بازری کن لوکن اے بازرس منز تجارت کرن والو انا مشد گسو ایام ہا شو چلن یمزن جہاد فی سبیل اللہ خود افضل ترین دوشو یمن منز پریو بلند آواز سان یمن منز کریو زیادہ زیادہ ذکر و اذکار فرماون یخرجان الی السوق فیہ ایام العشر یکبران یم دھنوی اس نیرن پتہ بازر گسن پتہ تکبیر بلند کرن و یکبر الناس بتکبیرہما اور لخت اس یمن سے زور زور تکبیر پڑھن یعنی بلند آواز سان خصوصاً فرماون امام ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ فرماون خصوصاً نو ذلحجہ پہ تروہ ذلحجی کس اثرستا نو ذلحجہ کے عرف پہ تروہ ذلحجی کس عرف تروہ ذلحجہ استام یعنی سوری میں عید ہندس اثرستام اس نماز و پت زور سان اگرچہ اجتماعیت گھن گھن یمن تقبیرات اندر کیا الگ الگ پرو زور آسو پارن اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد اور ام پتن اگر کا انسان بازرس مز پار گاڑی مز پار گرس مز پار زمین داری کرن کرن پار دکانداری کرن کرن پار اللہ تعالی اللہ تعالی لیکھ واریہ زیادہ یمن اعمالن واریہ زیادہ اجر اور یم تم اعمال یم اکس انسانس اللہ تعالی ہس قریب کرن اللہ تعالی ہس نزدیک کرن یمن دہن دہن مز یم زن زیادہ پہم مے کور تہ بروٹ کن بیان کم اعمال یم جمع نمبر اخ اخ انسان ہیکہ نفلی صدقات و خیرات کرن صدقہ خیرات چھ بجر صدقہ خیرات چھ بجر واریہ زیادہ یت پہ تمس شخصس اکس متعلق آو تمس سی اے کینسر پیشنٹ اس ڈاکٹرو دیت تمس مشور دپس شاید کہ ون نیر نی ٹے کس تام دہ سہ ہسا چھ مکلوم یت پہ آز ون نہ رب سن دربار چھ بڑ لا تقنطوا من رحمت اللہ زہن تہ گھن کا انسان نا امید کرن یعنی یم زن قبر بٹھس پہ کن سات آسان وت مت باسن ونت ون مر نیچو مرن تمس بوٹ اولاد سن اولاد مرن تمس بوٹ ہڑن بی دہ وری ہڑن بی پانچ وری زندگی ربس تام اللہ تعالیٰ شفا دن کس تتس بیمارس اس تمام ڈاکٹرو اصلا علاج کر اے عرش والے آگ واریہ نا امید سپدمت رب کرکھ آز بیمارن شفا رب کرکھ کینسر بیمارن شفا ہربن یس بیمار تمس شفا گرن اندر یم بیمار تمن شفا ہسپتال کن بیمارن شفا اندرمن مرزن اندری شفا نبرمن مرزن نبری شفا رب کڑر بیمار نش بچاؤ لا علاج بیمار نش بچاؤ اے عرش والے آگ سون گر تھوک محفوظ بچو بیمار نش رب العالمین یمن وری ووت زوری ووت ترے وری ووت ژور وری ووت دہ وری ووت بسترس پہ رب کرکھ نا تمن شفا یت پہ شفا کورت ایوب علیہ الصلاۃ والسلام اے عرش والے آگ شرہائے وری سدہائے وہر صابر ایوب علیہ الصلاۃ والسلام یم جسمس کم تس وتمت رب سہ سپدو نا امید چانہ رحمت نش آج چھ بیمار یم تن نا امید چانس رحمتس نش کی ای شفا سوزن والے پروردگار کر آز بیمارن شفا سارنی بیمارن شفا سانن بیمارن شفا پروردگار اندری من مرزن اندری شفا آمین یا رب العالمین اور یت مز ہکو اس نفلی صدقات و خیرات کرت نفلی روز تھوت فرض نمازن ہند اہتمام فرض نمازن ہند اہتمام اور بیئے خصوصاً براہ کرم اگر کنس نم آسن تلن سہ تل از اگر کنس مس آسن سہ کس از یعنی سون ماحول گھ تیت آسن واللہ بحثت مسلمان بحثت سنتس پہ عمل کرن ول یت پہ عیز دہ تمام دکان بند آسن یتھے پہ گھن حجام باین ہند دکان بند آسن اگر بحثت مسلمان تیت آس اس ماحول دکان زن ترائن یل تہ سن حجام بھائی یمن دکان پہ گھن کھسن یت عرفس یہ فضیلت امی دہ سون نوجوان تھڑنگ کرن کھسن ات دکانس پہ یت دہس یہ فضیلت اس مسلمان ام دہ یہ منگ تہ کرس اللہ تعالیٰ قبول ساروی کھوتہ زیادہ
جہنم کے نار نش آزاد کرن عرفک دو اللہ تعالیٰ لوکن مگر امی دو شاسن اسے یا سون لائن ماز والس نش یا سچ والس نش یا یمنی حجام باین نش اس وقت کرن زائی یمس کرن اسے سو کر از اور ریش تم دہ تاسن حرام ریش از تاسن حرام شیو کرن تم دہ حرام شیو کرن از حرام رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو یل تو ذل ہجوک چندر اسی وچھن تو ایزو بچن پتہ نم تلن نش مسکاس نش یا جسمس پہ یس تہ انسان کرن چھو یم تہ وال آسن تم صاف کرن تمو ساروی چیزو نش بچن اکس مسلمانس پتہ چھن آسن یمس قربانی گھر آسن تہ یہ تمہ باوجود تہ پن مس کاسن پن نم تلن شیو کرن گوس کاسن لہذا امس چھ اجازت دیوان نبی کریم یہ کرن سہ عمل یم سن پھیس واتن رسول اکرم صلی اللہ علیہ وسلم سنت مبارک تراون اکس صحابس اگرچہ یت مز کلام تم دب مین حض طاقتی یا رسول اللہ فرمائی حس تھاو یمن دہن دہن نم مس اور یل عید نماز پرو تل ث مس کاس مس تل ث نم اجر لیکھی اللہ تعالیٰ یمس قربانی آس تمس خصوصاً یہ حکم ون دپو کہ یہ تمسی ہوت یہ تمسی ہوت اس خاندار آس علماء کرن بیان اگرچہ حکم تمسی ہوت مگر ساری مسلمان ساری بوت اگر احتیاط کرن تو بہتر رچر خوبی سنتس پہ عمل اور مسلمان گسو اس سری ات پہ عمل کر ان شاء اللہ نمبر اخ تھو اس پانچن نمازن ہن پابندی من دہن دہن مز نمبر ز اگر جوان ویچن تو نوے دہ تھائن روز اگر نا کم از کم نو ذل ہجا یوم العرفہ تھو اس انشاء اللہ سری روز اور نمبر ترے یہ تلاوت کرو اس باضابطہ طور نمبر ژور اگر کانسہ مس نم آسن تلن سہ کرو از ان شاء اللہ تو بیس کثرت سان پرو اس تقبیر یمن دہن دہن اندر کثرت سان کرو ذکر اذکار اور بیس بچو اس یمن دہن دہن مز فضولیاتو نش غبت نش تو باقی چیزوں نش یہ خطبک مقصد تو مدعا آسن تاکہ اس بوزو تک پہ کرو عمل ان شاء اللہ تعالیٰ بت کر عمل تو کرو عمل ربس تہ منگو رب دین تہ عمل کرن توفیق مے تہ عمل کرن توفیق اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین والمسلمات والحمد لله رب العالمين.